پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ یک مردمے واستہ ادارہ وتا اڑوکی جوڑ مہ کناں۔ عمران خان ءَ مدام بیان داتگ کہ اگاں ما I am F ءِ گور ءَ شتگ گڑا وت کشی کناں۔ مزن وزیر جوڑ بوگ ءَ گوں آئی ءَ I am F ءِ دروازگ ٹکتگ۔ عمران خان ءِ گور ءَ اکثریت نیست ءُ آئی ءِ سرکار نوں پش نہ کپتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ گوستگیں 3.5 سال ءَ فارن فنڈنگ ارباں کلدار ءِ منی لانڈرنگ بوتگ۔ آئی ءَ وتی ذاتی ءُ ملازم اکاؤنٹ ءَ منی لانڈرنگ کتگ۔ مہلوک ءَ چہ عمران خان نیازی ءِ دزی ءِ حساب لوٹگ ءَ انت۔ مہلوک ارباں کلدار ءِ منی لانڈرنگ ءِ حساب ءَ چہ تو لوٹیت۔ خضدار ءِ زیرو پوائنٹ ءِ نزیک ءَ مسافر کوچ ءِ ڈیک ورگ ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی، لاش ءُ ٹپی ٹیچنگ اسپتال خضدار ءَ سر کنگ بوتگ ءُ ویل ءَ بیران بوتگیں مردم ءِ سیادی خضدار ءِ دمگ زیدی ءَ گوشگ بوگ ءَ انت۔ ویل ءَ غلام مصطفی بیران ءُ آئی ءِ چک ٹپی بوتگ۔ دومی نیمگ ءَ وڈھ ءِ نزیک ءَ کار گاڑی ویل ءِ آماچ ءِ سبب ءَ یک چکے بیران ءُ سئے مردم سک ٹپی بوتگ انت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ ناظم جوکھیو کوش کیس ءِ نام گپتگیں ایم این اے جام عبدالکریم چہ دبئی ءَ ووٹ دئیگ ءِ واستہ آرگ بوگ ءَ انت۔ آئی ءِ نام ای سی ایل ءَ انٹرپول ءَ مان کنگ بیت۔ آئی ءِ دزگیری ءِ واستہ گوں آئی جی سندھ ءَ گپ بوتگ۔ 3 یا 4 اپریل ءَ عدم اعتماد ءِ سرا ووٹنگ بیت۔ اپوزیشن ءِ درستیں باسک سرجم ءَ تحفظ دئیگ باں، اتحادی مئے ہمراہ آں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ پرویز خٹک گوں چوہدری برادران ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ تحریک عدم اعتماد ءُ سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ پرویز الہی ءَ گوشتگ کہ ملک ءَ برجاہیں سیاسی چست ءُ ایرانی ڈراپ سین انگت ءَ نہ بوتگ۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر ءُ نون لیگ ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ کرپٹیں حاکم مہلوک ءَ گمراہ کنگ ءَ انت۔ گوستگیں 3.5 سال ءَ گوں مہلوک ءَ دروگ بندوک نوکیں دروگ بندگ ءَ آں۔ مہلوک بزانت کہ کرپٹیں حاکماں آنی حق جتگ۔ گچین کاری مہم ءِ پابندی ءِ ہلاپ ءَ مزن وزیر عمران خان ءُ بنجاہی وزیر اسد عمر درخواست ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءَ جسٹس عامر فاروق ءِ سے تاکدیمی نبشتہی منگ نامہ شنگ کتگ۔ مزن وزیر ءُ اسد عمر ءَ الیکشن کمیشن ءِ کاروائی ءِ سرا اسٹے آرڈر نہ رستگ۔ دومی نیمگ ءَ ہائی کورٹ ءَ الیکشن کمیشن نوٹس داتگ کہ آ 28 مارچ ءَ طلب داتگ۔ پیپلز پارٹی قومی اسمبلی ءِ باسک جام عبدالکریم ءَ چہ دبئی ءَ واتر بوگ ءِ بابت ءَ گورنر سندھ، ڈی جی ایف آئی اے ءَ نمدی نبشتہ کتگ۔ جام عبدالکریم ناظم جوکھیو ءِ کوش کیس ءَ چہ ملک ءَ جستگ ءُ دبئی ءَ شتگ۔ گورنر سندھ ءَ جام عبدالکریم ءِ نام پی این آئی ایل ءَ ہوار کنگ ءِ لوٹ کتگ۔ ہرنائی ءِ دمگ ءِ زرغون گھاٹا کوئلہ ءِ کاہان ءَ پستگیں سئے کاہان جن 5 روچ گوزگ ءَ ابید ہم کشگ نہ بوتگ انت۔ کوئلہ ءِ کاہان ءَ زہریلی گیس پر بوگ ءِ سبب ءَ تراک بوتگ۔ تراک ءِ سبب ءَ کاہان جن چیر ترتگ ءُ کوئلہ ءِ کاہان ءَ گیس پر بوگ ءِ سبب ءَ ریسکیو آپریشن ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ خیبر پختونخوا ءِ گچین کاریاں دومی مرحلہ ءَ قانون ءِ ہلاف ورزی کنگ ءِ سرا الیکشن کمیشن ءَ مزن وزیر عمران خان ءَ دگہ نوٹسے داتگ۔ مزن وزیر عمران خان ءَ نوٹس ڈی ایم او مانسہرہ ءَ کوڈ آف کنڈکٹ ءِ ہلاف ورزی کنگ ءِ سرا داتگ۔ الیکشن کمیشن ءَ کڈنی داتگ کہ عمران خان 28 مارچ ءَ سہب ءِ ساعت 11 ءَ وت یا وتی وکیل ءِ وسیلہ ءَ الیکشن کمیشن ءَ پیش بہ بیت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ 27 مارچ ءِ جلسہ ءَ بہر زورگ ءِ واستہ چہ یورپ ءُ امریکہ ءَ ہم مردم پیداک انت۔ جلسہ ءِ واستہ پریڈ گراؤنڈ مئے حوالہ کنگ بوتگ۔ اے یک تاریخی جلسہ ءِ، عمران خان مسلمانانی واستہ جنگ کنگ ءَ انت۔ پاکستان ءِ مہلوک ءَ نوں فیصلہ کتگ کہ آہاں چون پاکستان لوٹیت۔ دری کارانی کارگس ءَ گوشتگ کہ او آئی سی ءِ دیوان ءِ بابت ءَ ہندوستان ءِ دری کارانی وزارت ءِ بیان غیر ذمہ داریں بیانے۔ او آئی سی ءِ مسلمانانی ہواریں توارے۔ او آئی سی اقوام متحدہ ءَ پد دومی مزنیں میان استمانی گلے۔ ایشی ءِ باسک ملک 57 انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ جرمانہ ءَ پد مزن وزیر عمران خان ءُ خیبر پختونخوا ءِ سروزیر محمود خان مجرم انت۔ یک مجرمے ملک ءِ مزن وزیر جوڑ بوت نہ کنت۔ مزن وزیر ءَ چار رند ءَ الیکشن ءِ قانون ءِ ہلاف ورزی کتگ۔ مانسہرہ ءَ تر ءُ تاب کنگ ءَ انت ءُ یکشل ءَ قانون ءِ ہلاف ورزی کنگ ءَ انت۔ اے ہفتگ ءَ ملک ءَ گران بھائی ءِ شرح 1.10 درسد ءَ گیشی بوتگ، چریشی ءَ پد گران بھائی ءِ شرح 15.67 درسد ءَ سر بوتگ۔ اے ہفتگ ءَ ککڑ ءِ گوشت ءِ نیاد 23 کلدار 59 پیسہ اور روگن ءِ نیاد 5 کلدار 15 پیسہ ءَ گیشی بوتگ۔ ایشی ءَ ابید آرٹ، تیل، پس ءِ گوشت، گوک ءِ گوشت ءَ ہوار 25 وردنی چیزانی نیاد ءَ گیشی بوتگ۔